الله ڪري ڪو لڳي هتي پوليس وغيره به ناهي مان سمجهان هتي پڪو آ مانجو ارادو الله ڪري لڳي ويندو ڦر هتي ڪيان ٿو هتي ئي نامونو هن کي ڪڍي ويا پيرون ٽوپ ڪڍان هتي انشاء الله ايندو اچي ٿو هڪڙو ڳاڙهن ڪپڙن سان هن کي پهريان ڦر ڪندو هتي اچي مرجان. الله جي نالي تي خيرات ڏيو ڀلا توهان کي آباد رکيندو الله توهان جي ٻچن کي هوشيار. معذور آن معذور آن مان ڪجهه به نه ٿو ڏسان الله جي نالي الله آباد ڪندئي مولا مولا هوشيار ڪندئي مولا الله جي نالي تي خيرات ڏيو. يار هن کي ڪتاب به ساڻ آ سگريٽ ڇڪي ٿو پئسي وارو سگريٽ ڇڪندو ها غريب ڪاٿي ڇڪندو الله جي نالي تي خيرات ڏي مولا صاحبن کي آباد رکندو جيڪي اهي وڏي پئسي وارن اهي به آباد هجن غريب کي وٺي ڏنئي ته ڇا ٿي پيو 10 روپيا ڏنئي ته ڇا ٿي پيو الله آباد رکندئي. نڀاڳا اهي وڌيڪ اسان کان وڌيڪ ڪمائن ٿا. اڄ مان کي چرس جا پئسا ناهن ان کي ڪڍان ٿو اڄ ڏيانس ڏرو فقير کي. الله آباد رکندو صاحب آهي ڪو الله وارو جيڪو هن فقير کي ڏي 100 روپيا ڏيندو ته الله پاڪ توهان کي 1000 روپيا ڏيندو. الله الله جي نالي تي جي نالي تي خيرات مولا آباد ڪندئي مولا مولا آباد رکندئي سائين مون جهڙي معذور کي ڏيو سائين هٿ ته ڪڍوا. مولا جي نالي تي بابا ڪيرا مولا آباد ڪندئي بابا ڏي آباد ڪندئي هزار جو نوٽ هزاري مهيني تي سائين انڌو ڪري ٿي ٿو سگهو نه مان ته انڌو آهيان شابان جو مهيني فقير کي ڏي. الله جي نالي ۾. ڇڏي ته مان ٿوري. آهي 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 ڪو مومن الله وارو. الله جي جي نالي تي ڏيو مومن آهي دعا ڪندو آهي منهنجي دعا سان ماڻهو آباد ٿي ويا. تي ته تي ته فقير. نه نه مان ڪي ته ٿي ته ناهي مان ڏسان ئي نه ٿو. ڪي واري فقير جو مال کائيندو اهو جهنم ۾ ويندو آهي. فقير کي ڏيندو اهو جنت ۾ ويندو. الله جي نالي تي الله جي نالي تي فقير کي ڏيندا اهو جنت ۾ ويندو. دنيا جي عذاب کان بچو آخرت جي عذاب کان بچو دنيا ۾ به ذليل ٿيندا جيڪي فقير جو مال کائيندا آخرت ۾ به ذليل ٿيندا. هاڻي بچي ئي 10 روپيا آهن هاڻي پنهنجي ڪارروائي جي ڪم ڪرڻو پوندو ايندو ايندو کڙڪايان اسڪول سان الله جي نالي 5 روپيا ڇو ڇڏيا؟ الله جي نالي تي سائين ڪندو سائين مولا آباد ڪندي سائين مولا آباد ڪندي ابا هن فقيرن جو مال کاڌو گهڻو مال کاڌو هوندي ها ها هتي وي هتي وي چا ڌاڙي لايا چپ چپ اي بابا فقيرن جا نامونا ڏسو وا سڌو ٿي سڌو ٿي فقيرن جو نامونو ڏسو پنهنجو نامونو ڏٺو ئي گهڻن فقيرن جو پئسا ائين ڪڍيا ٿي ها مان کي پڙا شڪ تو ته لڳي ٿو فقير نه وڏو فراڊي آهي ته ٻار کڻڻ آهي مان ٻار ته کڻڻ آيم تون مان کان اڃا فراڊي آن تون منهنجي روزي تي لت ڏنو ٿي جي مجي تيرا پئسا ڪري مان تنهنجي ڪتاب پاڻ اٿس هي وڏو پئسي وارو آ گڊ ليف پيئي ٿو هي ڪاتي ڀائي چرس جا پئسا کٽي پيا چرس جا پئسا ها تون ماڻهو کي اڳي هئي ها مان انڌو آ هن کڻا هن کي ته مان کان وڌيڪ مان اچي هئي نه اهو چوندا الائي انڌو الائي انڌي اهو سو کو تون به مجي روزي تي لت.